ڪرڻ تو هٿيار اڳ ۾ ائين ڪري. ٺيڪ آ. نه هي اسان ٻن جي جنگ آ. اهو تاثرات ته گولي لڳي ڪري وٺان ها فريم کلي ٿو کلي ٿو بي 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 ها ڪيو هٿيار سڌا ڪيو سڌا ڪيو ته پٽ اي سڌا اي سڌا اي ڪبا هي ڪبا مٿي جهٽڪي سان گڏ جيئن فائر ٿيو جهٽڪو آيو هن جو فائر هوڏي پيو ڪو سڌو هن جي مان ٿورو چيٽ وتي نه ڦر هن منهن کي کولي آيم مان هٿيار هن لاء سڌا ڪيو بلال چئي ٿو هيٺ ڪيو ايڏي ڪري بلال کي اچي ته پوء مان بس تان هٿ تون هٿيار بس هيڏي سڌو ڪر تون هيڏي سڌو ڪر هي هٿ ۾ هي جيڪا هٿ ڪريو نه ته هيٺ ڪيو سڌا او ائين سڌا ائين ٽڪ تي هيڏي سمجهي وئين هي چيو پوء هيٺ پوء هنن کي ڏسو ته ڇا ٿا پاڻ ۾ ڳالهائن ٻولائن اهڙي حساب سان. رزلٽ ڪانه ٿو ٿئي آهي پوء اوڙا ماما بي ڪيو بي بي هڪڙو منٽ ڪيو ڪيا ته هٿيار سڌا ڪيو نه هلي. مان هيڏو اچان ٿو پٽ هي ٻڌ هي جهٽڪو ڏئي هيئن معنيٰ هيئن سڌا بيٺا نه جهٽڪو ڏئي هلي هيٺ ڪيو هلي هيٺ ڪيو جيڏي مهل چوان نه ڪيو ته سڌا ڪجو پوء بلال تان کي اشارو ايندو ڪيو. نالو ته تنهنجو وڏو ٻڌو هيوسي پر هي ڪريل حرڪت ڪري پنهنجو پاڻ کي لڄايو اٿئي. پر هيڏي هڪ عورت کي اغوا ڪري پنهنجو پاڻ کي بهادر ٿو سڏائين؟ ها؟ چل ڪٽ بي بي ڪٽنگ ڪيو هلو بي ساڳيان بي ماما ٽو ڇاڙ ڪئي ۽ گول ڦرندو ويندي مان به ڦرندو ويندي پهرو هيڏا لڳي ته نه جيڪو ماما هل ماما اچ اچ ڪيو برسات تي پوڊا لڳي نالو ته تنهنجو وڏو ٻڌو هيوسي پر هي ڪريل حرڪت ڪري پنهنجو پاڻ کي لڄايو اٿئي. اڙي هڪ عورت کي اغوا ڪري پنهنجو پاڻ کي بهادر ٿو سڏائين. حيف آهي تنهنجي جواني تي ۽ مردانگي تي. هٿ ۾ جنهن کي هٿيار هوندو آهي ته پوء گدڙ به شير سڏائيندو آهي. جيڪڏهن مرد آهين نه ته هٿيار ڦٽو ڪر ته پوء توکي ٻڌايان ته علي شير جوان آهي يا ڦاڙيو. ته پوء اهو به تنهنجو شوق مان پورو ڪيان ٿو. رنگ کڻي اچ بس. جيئن هو کڻي نه مان اچي وڃان. هي معنيٰ پنچ لڳندس نه ته وڃي بندوق تي ڪرندو کڻي سڌي ڪندو سڌي ڪندو ته هتي اچي تون وٺي ايندس. مان پنهنجي اڳيان بيهان ٿو مون کي مار. نه هن جيئن هو ڏسي مان ٻڌو. هي هتي اچي بندوق کي چنبڙندين، هو ڇڏيندو، هي وٺ 60 اڳ ۾ فل لائيندين تون. پوء مان توکي چوان ٿو ته ڇڏ تون، پوء اهي جملا سولا نه ٿيا آهن. بندوق کي مان چنبڙي وڃي ٿو. ڳالهه ٻڌ ماما، بندوق جي باري ۾ غلط رکي. بندوق ڦٽي ڪر. ٻيو هو ڀلو ورتل آ پھرين. ايترو چئي جي جوان ئي ته بندوق ڦٽي ڪر ته خبر پئي گهڻن ڏينهن سوا ٺيڪ آ. پوء بندوق تون جيڪو آ اتي ئي هيٺ ئي رک. هيٺ رکي ۽ هٿ هٿن ۾ ڏئي فريم کان نڪري وڃو. فائٽ ٿو ٿي نه؟ فائٽ آ يا گولي آ؟ فائٽ آ. ها پوء ائين به. اڙي اتي منهنجا ڀائر بيٺا ني نه ڇوڪري آ مون سان ڀائر بيٺا ني هي نڪري ايم جيڪو هن کي ڏني وڃي مان. ڏني وڃي بس. اڇا مون سان به ٽولو آ نه اڪيلو نه آهيان مان. هاڻي ٻڌ هي مان هتان جيڪو آئوٽ ٿيم نه هي وڃي هن کي اڇل ڏيندم هو ڇوڪري سان وري ٻه ڀائر منهنجا بيٺا آهن نه. صحيح آ صحيح آ. هاڻي ائين آ مامان. انهن کي مان ٻاهر نڪري چوان ٿو ته توهان جي. تون مامو ٺوشو هڻي ٿو مان ڪران ٿو. بندوق جو سودو الڳ وٺ معنيٰ ڪران ٿو بندوق کڻان ٿو پوء ائين اچان ٻانهون پوء روٽيء ۾ ئي. بندوق آهي ڪاٿي؟ هنن کان ڦري ٿو سگهين، هي ته ايڏا سارا بيٺا آهن تون ڇا نه. سوچو لڳي ٿو ڪري ٿو نه هن جي ڪا ڳالهه پوء بندوق جيڪا سو اها پئي آهي هيٺ هن رکي اها ٿو کڻي. مان اڇلائي جيڪا. تو جيڪي اڇلائي اها ئي آهي صحيح آهي. هاڻي ماسٽر ۾ جيڪا سو رجسٽر ڪرائڻي آهي بندوق. ماسٽر ها ٺوچو هڻي ته بندوق کڻي نه. اچ ماما اچي رهي. هاڻي هوڏي وئين هاڻي موٽي وئين انفيلڊ فريم ۾. ها خالي هٿ آيو خالي هٿ آيو. هاڻي ستائڻ وارو ڪيونس ڇا يا هيئن ڪري ماسٽر جا هتي بيٺو ئي نه. هتي هيئن ئي نه. هي هيئن هيئن وئين نه هن کي ڏنئي نه. هي ته هن کي ڏني. بس هتي ئي بيهه رڳو هن کي ڏئي ويون هي هن کي وتئي هتي. سمجهي پوء ته پاڻ ميڙو. هيڏانهن رک. ٻڌئي جا هن کي هتان ئي موٽندم نه. ها هتان ئي موٽي هن کي وٺي ڦيرائي ۽ هڻ اڇلي ڏي ته بندوق کڻندو. تون ٻه ٽي پنچ اسان جا وٺي وڃ تون. وٺي وڃ تون. تون هاڻي تون ڪيو ڪر بس. اسان جو ڪم آهي. ها ڪيو. چچا بس مان چوان ٿو چاس اڄ تنهنجي غيرت اتي اچي بيٺي آ جو تون دشمنن جون نياڻيون اغوا ٿو ڪرين. معني اڃا انهن ٻن کي کڻي وڃ بس. غيرتمند انسان اهو هوندو آهي جيڪو دشمن جي نياڻيء کي پنهنجي ڀيڻ سمجهندو آهي. تون ڪهڙو غيرتمند آهين؟ ان جي لاء ته توکي خدا پنهنجي اڙي غلطي آهي ڪي ماما مون کي ڏسي ويو ڏسي ويو پوء نه اٿئي. مان ورا ڏيان ٿو ان ماکي ڇڏ مان وري مان وري صرف اسان تون معنيٰ فريم هنن ٻنهين تي کڻي وڃ. مون کي به ٻڌايو مون ڪهڙي خبر فريم ورا وٺ ورا تون ائين وڃي پوء ته به مان فريم پوء هٽندو هاڻي اهو وٺان ٿو هي بندوق کڻي ٿو ته معنيٰ هتان بس هي بندوق کڻو بندوق پر جهٽ ڪونهي بندوق کڻ ادا پري ٿو ته هاڻي وڃايو ٿا ڪم کي سڌي ڳالهه ٺيڪ آ ها بس اوڪي بلال ها ماما بس ڌڪو ڏي تون ها ٿيو بس بس علي شير بس هاڻي تنهنجي غيرت اتي اچي پهتي آ جو تون دشمنن جون ڀيڻون اغوا ٿو ڪرين. اڙي غيرتمند انسان اهو آهي جيڪو دشمن جي ڀيڻ کي به پنهنجي ڀيڻ سمجهندو آهي. ادا هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ اندر ڪم گهڻو آ ائين وڃان نه بيهه بس ها سولا وٺي وڃ بس علي شير بس تنهنجي غيرت اڄ هتي هنن نياڻين تائين پهتي آهي ايترو ڏي ها مزو ڪر ٿورو تنهنجو لکيل جيڪو آهي نه ڀلو ڪم لکيل آهي ڏاڍو. هاڻي سڄا هن جا ماما سولو وٺ پوء منهنجا وٺ. اهو نه ڪاٿي. توهان بيٺا آهيو نه. سولو وٺ. سڌي سڌي پارٽي ڪر. ڪاڏي توهان جو ڦرندا توهان هيڏي ٿي. هلو. حمد. بس بس علي شير بس. هاڻي تنهنجي غيرت اچي انهن نياڻين تي پهتي آهي جو تون دشمنن جون نياڻيون.